گهوٽڪي مان رشيد ميراڻي جي رپورٽ مطابق ايس ايس پي گهوٽڪي جناب ڊاڪٽر سمير نور چنا جي خاص هدايتن تي پوليس ڏوهارين خلاف ڪارروايون تيز ڪري ڇڏيون. S H O Khanpur Mehar Muhammad Qabil Bhayo جي اڳواڻي ۾ S H O Daharki Maqsood Raza Manganhar, S H O Dad لغاري Zulfiqar Ali Mehar, S H O Mirpur Mathelo Syed Parvez Ali Shah, S H O Jarwar Muhammad Siddique Shar ۽ S H O Yar Lund Abdul Razzaq Ansari Khanpur Mehar ٿاڻي جي حد ڳوٺ لال پتافي پير ٻريء ۾ سهانجڙو بوزدار جي مختلف علائقن مان ڏوهن ۾ گهربل اشتهاري جوابدارن جي گرفتاري لاء آپريشن ڪيو ويو. پوليس اي پي سي چين سان گڏ پوليس نفري سميت سبحان عرف ٽيڏي پتافي، محرم پتافي، لقمان پتافي، ڍولو پتافي، شاهن سميت مختلف ڪيسن ۾ گهربل اشتهاري جوابدارن جي گرفتاري لاء گهرن تي چڙهايون ڪيون پر ڪا به گرفتاري عمل ۾ نه اچي سگهي. پوليس جو چوڻ آهي ته جوابدار گهر ڇڏي فرار ٿي ويا. اي پي سي چين ذريعي جوابدارن جا گهر ڊاهي پٽ ڪيا ويا. ڏوهارين جي گرفتاري تائين آپريشن جاري رهندو.